السلام علیکم دوستو، میں ہاں مزمل فاروق تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزمل فاروق۔ جیویں کہ دوستو ݙیہدے پئے وے، اڄ کل میریاں ویڈیو ریگولر کینی آندیاں پیاں۔ اے وجہ اے ہے کہ ساکوں کوئی ٹاپک کینی ملدا پیا کہ ویڈیو کیویں بݨاؤں۔ عید دے بعد انشاءاللہ اساں جیڑھا ہے اپݨے روٹین تے آ ویسوں، اساں ولاگ بݨایا کرسوں انشاءاللہ۔ اوندے علاوہ دوستو، کجھ دوست ہن جیڑھے واٹس ایپ نمبر منگدے ہن، انہاں کوں میں اے آکھݨا چاہندا، جیڑھے میرے واٹس ایپ نمبر منگدے وے، کہ اڄ ڈیٹ ہے 16، اڳلے مہینے دی 16 تک جیڑھا بھرا میری ویڈیو ݙیکھیا کرسی، مطلب کہ روزانہ دی جیڑھی میری ویڈیو آسی مہینے چ، بھاویں ہک آوے، بھاویں ݙو آون، بھاویں جتنا آسن میرے مہینے چ ویڈیو، سو اڳلی 16 تاریخ تک میں اوں بھرا کوں اپݨا واٹس ایپ نمبر ݙیساں، جیڑھا میرے ویڈیو ݙیکھسی، نالے کمنٹ کریسی۔ جیڑھا کمنٹ کائنا کریسی، اوکوں میں واٹس ایپ نمبر کائنا ݙیساں۔ اڳلے مہینے دی 16 تاریخ کوں انشاءاللہ میں اپݨا واٹس ایپ نمبر ݙیساں۔ او کیویں ݙیساں؟ میکوں اتھاں انسٹاگرام تے فالو کریسن، میں انشاءاللہ اتھاں انہاں نال رابطہ کریساں تے انہاں کوں اتھاں واٹس ایپ نمبر ݙیساں۔ اوندے علاوہ اگر واٹس ایپ کائنی چلیندے، اوندے بعد فیس بک ہی آندی کھڑی ہے، فیس بک تے میݙے نال رابطہ کریسن، انشاءاللہ میں اوں بھرا کوں واٹس ایپ نمبر ݙیساں۔ دوستو، تے ویڈیو اڄ کل بس میں ٻہہ کے بݨیندا پیاں، انشاءاللہ لاک ڈاؤن ختم تھیوݨ والا ہے، اوندے بعد انشاءاللہ بعد جیڑھا ہے میں اپݨی ڈیلی روٹین تے آ ویساں، ڈیلی ویڈیو اپلوڈ کیتا کرساں، ولاگ بݨایا کرساں چنڳے چنڳے، انشاءاللہ تہاکوں مزید ہی پسند آسن او ولاگ۔ اگر دوستو ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نالے بیل دا آئیکن وی دبیسو تاکہ اساں جیڑھی وی ویڈیو اپلوڈ کروں او تہاݙے تک باوقت پہنچ سکے۔ تے دوستو، اوندے علاوہ میں جیڑھی کل ویڈیو، پرسوں ویڈیو اپلوڈ کیتی، اوندا لنک ڈسکرپشن وچ ہے، او وی ونڄ کے ݙیکھ گھنسو۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ سبسکرائب کیتی ویسو، ویڈیو کوں لائک کیتی ویسو تے چینل کوں سبسکرائب کیتی ویسو۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔ اڳلے مہینے دی 16 تاریخ کوں میں اپݨا واٹس ایپ نمبر ݙیساں اوں دوست کوں جیڑھا میری ویڈیو اڄ 16 کنے لا اڳلے مہینے دی 16 تاریخ تک ݙیکھسی، ٹوٹل ݙیکھسی، پوری ویڈیو ݙیکھسی، نالے کمنٹ کریسی تے نالے لائک کریسی۔ اگر کمنٹ کائنا کریسی، میکوں کیویں پتہ لڳسی اے میری پورے مہینے ویڈیو ݙیکھا ہئی؟ اے تاں ڳالھ غلط ہے نا دوستو۔ جیڑھا دوست میری پورا ویڈیو ݙیکھسی، چاہے او پچھلے ݙیکھ گھنے، پچھلے ݙیکھ گھنے، اڳلے 16 تاریخ تک میں اوکوں واٹس ایپ نمبر ݙے ݙیساں۔ 16 نہ، چلو 10 تاریخ، مہینے کنے گھٹ۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔